مان کان بچا. ڊولي وانگر اسان جي پويان پڄي ويا آهن. پڪ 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 توهان جمعدار الوٽ جا کيسا ڪتر ڪتر ڪيا هوندا. نه نور ڀٽاري جمعدار الوٽ کي هٿ به نه هنيو آهي اسان. ته پوء ٻئي ڪنهن کي هٿ هنيا هوندو پڪ. سائين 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 سائين. وڏا هٿ هنيا اٿن لالو، تون ته شريف ئين، پر هي جيڪي توسان ٻئي گڏ بيٺا آهن نه، وڏا بشني اٿئي. قسطن تي پلاٽ وٺي روڪ کپايا اٿن. ها ۽ مسواڙي سائيڪل کڻي وري ٽينڊ بيهار کي ڏئي آيا آهن پئسن تي. پرايا پئسا عزت سان ڏين يا پوليس جا پادر کائن ٻئي ڄڻا. جمعدار الوٽ، هي ٻئي ڄڻا اٿئي منهنجا دلي دوست، پر اها جيڪا عادتڙي اٿن نه، اها ننڍپڻ جي عادتڙي اٿن. ننڍي لاڳر منهنجا جيڪي بلور هوندا ها نه، اهي چوري ڪري ويندا ها ۽ منهنجي ڪبوترن جا بيدا ڀڃي پاڻ کائي ويندا ها. ايڏا نڀاڳا ٿي ٻئي ڄڻا، مان ڇا ڪيان يار؟ ڪري ڇا ٿو؟ تون اسان کي جمعدار کان بچائين ٿو يا ٻيا ڪيس به هڻايو هٿ سان ٿو ڦاسائين؟ ڇڏين ته ست پتري تي چاڙهيان، ڪڍرايان هوڙيون ٻٽيهين سڌو. جمعدار الوٽ، هوڙيون وڃي انهن جون ڪڍ، جيڪي پئسن تي ٿا نوڪريون ڏين. الي جن تيل مهانگو ڪيو آ، انهي جون هولون نٿا ڪڍو؟ ها، جن اٽو مهانگو ڪيو آ، انهن جون ته هولون ڪڍو نه. هيڏو سارو ڀنگ ڀٽاريء کي چوٽ تي چاڙهي ڇڏيو اٿن، انهن جون هوڙيون نه ڪڍندئي. اڙي هاڻي اها روز روز شوبازي نه ڪيو، اهي قرض نه کڻو، بشنگيري نه ڪيو ته توهان جون روز روز هوڙيون ڇو ڀڄن ري؟ هو نه ڪيون شوبازي، شوبازي ڪنهن جي پيء جي آ. جمعدار الوٽ، هينئر اسان ٽي ٿي ويا آهيون ۽ توهان ٻه. جي گهڻي کس کس ڪندين نه بج بج ٿي ويندئي، سمجهي؟ هن مهل ته پٽ مان وڃانو ٿو، پر جي ڇوڙين گهٽين ۾ مليو نه، اصل ڪونه ڇڏيندوسانو، اصل ڪونه. اري هل هل هانيء کان، ويڪلا لچتا ڳولينداسين. اري هيڏي هڪڙي ڳالهه ٻڌايانو، ويڪرن رستن ڳولڻ جي بجاء توهان هيئن ڪيو، توهان ڪا روزگار جي ڪيو، ڪا نوڪري وٺو چريائو. نوڪري بس سائين توکي ته نوڪري ملي وئي آ، سڄو ڏينهن وتي ٿو گهٽين ۾ لوس لوس ڪندو. هليا ڏي کپايان پنهنجي هلون هلون ڀلون ڏاڙهي ٿو هڻي، تون به کپين ئي ڪونه ٿو. چريا آهن ڇا، اسان ڪڏهن ڪندا آهيون اها مريادي نه. يار ماري ويا ڀاء، هل ٺيڪ آ يار، خير جهڙي ڳالهه آ وقت ايندو، لوس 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 ته ڪتو ڪندو آ، ڪنهن کي چئون مون کي نه آهن ڪتي کي آهن، ڪا ڳالهه نه آهي ڀاء ٺيڪ آ. الائي ڪٿان ايندي مري وياسين. انتظار ڏاڍو ٿي ڪرائي آ باگڙياڻي مون کي يار مري وياسون الائي ڪيڏي مهل ايندي سويل جي مان ايندس ڏاڍي دير ڪئي ٿي ويو. اي هڪ لالو لالو مون کي معاف ڪرين ها ڪي ٿوري دير ٿي وئي هجي. اي ٿوري دير ٿي آ ڦشري لاٿي اٿئي ٿوري دير ٿي آ ڄڻ ايم اين ايم پي اي جو مان انتظار ٿو ڪيان. اي هڪ پوء مان ڇا ڪران مان مجبور هجان ها ان ڪري توکي انتظار ڪرڻو پوي. اي هڪ لالو جيڪڏهن مان پني پئسا نه آڻيندي هجان ها ڪي چاچا بگو مون کي مار ڪڍندو هجي هاڻي مان ڪران ته ڇا ڪران. مان ڪو چاچا بگوء جو ڪو پٽيوالو آهيان، نوڪر آهيان ان جو. ههڙي تيز اس ۾ مون کي ٽيهڙ تپ چڙهي وڃي ته دوا چاچا ئي وٺي ڏيندو. اي هڪ لالو، ڪي ناراض ڇو ٿيندو هجين، ڪي عشق ۾ انتظار سٺو هجي سٺو. ڌوڙ سٺو آ، عاشق معشوق جي انتظار ۾ سڀاڻي ڪراڙو ٿي ويندو آ. اي هڪ لالو، ڪي مان ته چوندي هجان ڪي اڄ توسان شادي ڪران. راڌا، مان ماڻهو آهيان ڪو ڪتو ٻلو ٿوري آهيان جو چار جانور گڏي شادي ڪندس. نڪاح ٿيندو، نڪاح ۾ قاضي ايندو ۽ قاضي تڏهن راضي ٿيندو جڏهن هن کي 1000 رپيا ڏبا نه. 1000 رپيا ته مون وٽ ڪونهي پوء. اي هڪ لالو، ڪي تون راضي مان راضي، پوء ڇا ڪندو هجي قاضي؟ ها، صحيح صحيح ٿي چوين.